بلو بلو نادر، اڄ واچوڙي وانگي زال مڙس ٻئي نچو ٽپو پيا. ڪمدار، ڇو نه جهمريون پائي ۽ واچوڙي وانگي نچون، اسان تي مالڪ مهرباني ڪئي آ. الله سائين آسون پڄائين، ڇو نه نچنداسين، ڇو نه جهمريون پائينداسين. ها سائين، هرڻي ته اڳ ئي نچڻي، جي ٻڌا گهنگهرو ته بس ڇم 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 ڇم. آئون جي هرڻي آهيان ته منهنجو مڙس مور آهي. ٻڌئي ڪمدار! ڀلا ڙي مور، مور گهڻو ئي سٺو پر پيرن ۾ پينگهو. پينگهو هوندي تون مئا، منهنجي مڙس کي ٿو چوين. نادر، پاڻيء جي حساب سان زمين تنهنجي آهي مواڙيء ۾، جي پوڇڙ ۾ هجي ها نه ته توکي خبر پئي وڃي ها وزن جي ته گهڻي ويهين سئو آهي. نصيب نصيب جي ڳالهه آهي. وڏيرو اوهان مان خوش ڪونهي. ڇو؟ ڇا ڪيو آهي منهنجي مڙس وڏيري کي؟ ها مائي، وڏيرو اوهان مان خوش ڪونهي. اسان وري ڪهڙو وڏيري جي پڇ تي لت رکي آهي؟ او اهو ڪتي جو پڇ ڪڏهن به سيڌو ڪونه ٿيندو. ڳجهارتن ۾ نه ڳالهاء ڪمدار، کلي ڳالهاء. توکي گهڻا دفعا چيم ته وڏيري سان مل، پر تو وٽ ته وقت ئي ڪونهي. جڏهن اسان جو وڏيري ۾ ڪم ڪونهي ته اسان ڇو ملون؟ پر هن جو ڪم آهي اوهان ۾. جي هن جو ڪم آهي، هو پاڻ اچي ملي. اڙي هو ڪو معمولي ماڻهو ڪونهي جو اوهان سان اچي ملي. هو وڏيرو آهي وڏيرو، عزت وارو ماڻهو اٿئي عزت وارو. هو عزت وارو ماڻهو آهي، ڇا اسين بيستا آهيون؟ هينئر اڃا به ٿوري گهڻي توهان جي عزت آهي. جي وڏيري کي پيش نه پيا ته توهان جي ٽڪي جهڙي عزت ٿيندي ٽڪي جهڙي. ماٺ ڪر مئا، ڪتي جهڙو منهن جوتي سان ڀڃي ڇڏينديمانء. نادر، نادر سمجهاء پنهنجي زال کي نه ته بڇڙي ٿيندي. بڇڙي ٿيندي منهنجي جتي. اهڙو حشر ڪنديمانء جيئن لنگهو ڪندو آ دول سان. نادر، پنهنجي مائيء کي وات تي هٿ رک. تون به هاڻي وات بند ڪر، سمجهايان ٿو. بس ڪر هاڻي بس ڪر. اي ڪمدار، تون وڃ هاڻي، آئون پاڻهي اچان ٿو وڏيري تي. وري تون اچڻ جي تڪليف نه ڪجي. هل هاڻي هلو. پٽ، ايندين وري ڪيئن ڪونه؟ اڙي تينڌو تنهنجو پيء به، آئون به ڪمدار آهيان اٿئي ڪمدار.